700 mortoba kótom córif keblazan ba amáder torikar imamgón raikká gesen, duniyar azab, gozob, bala, musibot, bifod, afod, osuk bisuk theke baca zay. Mujadded Alfe Sani rohmotullah alaihi forman, ei kótom córif thík thík moto zara path korbe, 100 rokomer bifod afod theke Allah pak taderke bacaben. Emon ki zara kótom córif thík moto adai korbe, tader riziker tongi, riziker prosostota Allah kore diben, riziker ei rizik tader kom hobe na, rizik onek baraiya diben Allah pak. La hawla wala quwwata illa billah. Ei doata ze beci kore porbe, tar riziker dorza kúila den Allah pak. Eta hadis córife asé. To sei hísabe amra 500 bar pori, to kótom córif 700 mortoba porte hoy. Mujadded saheber kodom dóira usila niya keblazan amaderke cikká disen, namazer kaidai boicá, adob, buddí, mohobbot o sahosor songe cokku dui bondo kore, kéyal kalbe dubaiya, apon pirer pak kodom zoraiya dóriya, pak dile dil mecaiya, keblazan huzur amader apon pir, apon murcid. Keblazaner kodom dórben, Kaza babar pak kodom zoraiya dóriya, pak dile dil mecan, usule niyazan Kaza Enayetpuri rohmotullah alaihi. Dada huzure pak kodom zoraiya dóriya, pak dile dil mecai. Ehón kéyal koren, córiyoter pordar ontorale Hozorot Zohra Khatun rohmotullah alaiha, zinir doar borkote Allar torof óite taid o modot amader dile astese, dil bhortese. Ebar usule niyazan Kaza Soiyod Wajed Ali saheb rohmotullah alaihi. Dóren tenar pak kodom mubarok, tenar pak dile dil mecan. Sufi Allama Fateh Ali saheb rohmotullah alaihi. Dóren tenar pak kodom mubarok, pak dile dil mecan. Kéyale kéyale zan Sirhin Córif torikar rahanama Hozorot Mujaddid Alfe Sani radiyallahu taala anhu saheb. Dóren tenar pak kodom, adob, buddí, mohobbot o sahosor songe tenar pak dile dil mecan. Ebar golai gamsa bañdiya, etim saziya zan sonar Modina Córif komliwalar dece. Modina Córifer oliye goliye guhai gohobbore rasta ghate doyar sagor nobizike kúñzen, mohobbotер songe sobai daken, "Ya rahmatan lil alamin, ya rahmatan lil alamin, ya rahmatan lil alamin, ya rahmatan lil alamin." Doyal nobizir pak kodom mubarok kéyaler hát diya zoraiya dóren. Adob, buddí, mohobbot o sahoser songe doyal nobir pak dile dil mecan. Doyal nobir pobitro zuta mubarok duikána bikká lon. Ekkána zuta mubarok dil kolizai bóren, dusra zuta mubarok diler matai tupi foran, dilke sajan. Susojjito dil loiya Allar huzure házir hon. Kuwate elahiyar faizor ummeduar hoiya Maula Kader Gonike pran bhore daken, "Ya Allah, ya Rahman, ya Rahim, ya Allah, ya Rahman, ya Rahim." Ebar bála gorí kéyal goren, keblazan foren, tumra bála gorí kéyal goiró, solbo zokon gora hoy, dusra daira hote kuwote elahiyar foyez, Allar zat pak hoiya, dusra daira hote kuwote elahiyar foyez, zat pak hoite doyal nobi Rasule pak sallallahu alaihi wasallamor pak dile hoiya, somosto pirane pirgoner pak diler usilai, amar Hozorot Doyal Pir Keblazan huzurer pak dile hoiya, amader dile astese, diler zaher baten, sofidaye kalb, 70,000 pordar bútore gunar pahar, gunar ondokar, guna gora haus, nafser kukhaish, manuc cóitan, jin cóitan, arwah cóitan, nofs cóitanor waswasa, somosto gunar kharabir ufore Allar kuwutor mugur fortese. Ebong matar candi hoite payer talu forjonto joto rokom rog, suk, bala, musibot, tokdire burai, tokdire kharabi, riziker tongi, jin, bhut, deo, danober kudristi, tabijater gungram, ducmoner ducmoni, hingsuker hingsa, munafeker munafeki, somosto kharabir ufore Allah Taalar kuwoter mugure curno bicurno hoiya, saika saika solbo hoiya, nai hoiya gelo, dil saf hoiya gelo. Sei saf diler modde kéyal goren, joto Zakir bhai, Zakir bon, ze zekhane ase, bari, gór, taka poisa, dhon doulot, zaiga jomi, dokan pat, gaçi baçi, bebsa banijjo, sontan sontoti, sób kessú Allar kuwote gíra bóriya, Allar kuwotor kellar hefazote asé ó así, Allar kuwote tákiya dil saf ói gelo. Keblajan formaiten, durgor bútore sóinnora, juddara hefazote táke, bahirer cótturur akromone kóti korte fare na. To Allar kuwote durgor bútore tomaderke raká óilo, kono ducmone, kono cóttu, kono rog cóg, kono zin bút dew danobe tomader ekta pocomo kóti korte farbe na. Amar baba emon geranti diten, tai Allar kuwotor kellar hefazote así ó asé, Allar kuwote tákiya dil saf ói gelo. Saf dile kéyal koren, Hozrot Mujaddid Alfe Sani rohmotullah alai saheber kás hubbe eshk o mohobbotor fayez, Allar kuwote Mujaddid saheber pak dil óiya, somosto pirani pirgonor pak dilor usilaye, amar Hozrot Doyal Pir Keblajan Kaza Babar pak dil óiya, amader dile astese, dile zaher batin sofidaye kalb, 70,000 fordar bútore gunar pahar, gunar ondokar, guna gora haus, somosto gunar kárabir uore Mujaddid saheber kás hubbe eshk o mohobbotor fayezor dholete dil dhuiya saf ói gelo. Saf dilor zuli Mujaddid Alfe Sani rohmotullah alai saheber kodomor nise fatiya 700 mortoba khotom corif foriya nozrana den. Mujaddid sahebke to amra deki nai, akheri Mujaddid, tar protinidhi amar Doyal Pir Keblajan huzur, Bicco Oli Kaza Babar pak kodomor nise dile zuli faita, 700 mortoba khotom corif foriya nozrana den. Keblajan zodi doya kore kobul koren, Mujaddid saheb kobul korben. Eibabe usila dhore 700 mortoba khotom corif forte hoy, jemon, Bismillahir Rohmanir Rohim. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. 100 বার দুরূদ শরীফ পড়বেন প্রথম, محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. اللهم صل على سيدنا محمد وسيلة إليك وآله وسلم. Ei 500 bar, 700 bar kótom córif foriya nozrana dite hoy, "Hé mujahid sáb, amra afnar khandar nalayek, gunagar, ojoggo murid sontan. আমরা আমাদের দয়াল পীর কেবলাজান হুজুরের হুকুমে 700 মর্তবা খতম শরীফ পড়লাম। ইয়ার ভুল, চুক, গলতি, বেয়াদবি আপনে দয়া করে মাফ করিয়া গ্রহণ করেন, কবুল করেন। আপনার কদমের নিচে এক বিন্দু জায়গা আমাদের ভিক্ষা দিয়ে আপনার খানদানের মুরিদ বলে আমাদেরকে কবুল করে নেন। তা আপনাকে তো দেখি নাই, আপনার প্রতিনিধি দয়াল বাবা কেবলাজানের কাছে দরখাস্ত করেন, দয়াল পীর কেবলাজান হুজুর, আমরা মুজাদ্দেদ সাহেবকে দেখি নাই, আমরা দেখছি আপনাকে, আপনি তার প্রতিনিধি, আখেরি মুজাদ্দেদ। আমাদের খতম শরীফের নজরানার ভুল, চুক, গলতি, বেয়াদবি আপনি দয়া করে মাফ করেন, মাফ করিয়া কবুল করেন। আপনি কবুল করিয়া নিলে মুজাদ্দেদ আলফে সানি রাদিয়াল্লাহু তাআলা আনহু সাহেব কবুল করে নিবেন। আমিন। Mujadded Alfe Sani man, Mujadded Alfe Sani man, Mujadded Alfe Sani man, Mujadded Alfe Sani man, delo zalom bocoke tu bohordom zare minale. Delo zalom bocoke tu bohordom zare minale. Namatal ate ziba Mujadded Alfe Sani man, Mujadded Alfe Sani man, Mujadded Alfe Sani man. Gulame tu cudam az zam, muride tu cudam az del. Gulame tu cudam az zam, muride tu cudam az del. Cuad borpa etu kubra, Mujadded Alfe Sani man, Mujadded Alfe Sani man, Mujadded Alfe Sani man. Bo miskinan dore gahat su formaye nozor bare. Bo miskinan dore gahat su formaye nozor bare. احسان ایمان، سوا تیرے کہاں جاؤں رفیق ایسا کہاں پاؤں، سوا تیرے کہاں جاؤں رفیق ایسا کہاں پاؤں۔ دکھا دے صورت زامل مجدد الاحسان ایمان، مجدد الاحسان ایمان، مجدد الاحسان ایمان۔ بہر حال نظر فرمان، مجدد الاحسان ایمان۔ তুমি মুর্শিদ, তুমি সুলতান, مجدد الف ثانی۔